اهتم بايك ولسه صاحي واشم ريحتها ترميها لي على الارض وعاوزني اللي اشيلها. انت جيت هنا بلد عشان هذه فلوس جيبها. وبكل جبروت وبدون احساس مني كثير قهرت. اول تجربه ليش هون؟ ماذا لو انعكس الحال؟ अरे वाइट बॉक्स बोला था लगता है ये पानी कार के रेडियो से निकाला है चालान